الحق جي عالمن جو ساٿ ڏينداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ الله سائين جزاء خير ڏي. وري توجه ڪجو. منهنجي سائين اعلان ڪيو، منهنجا صحابيو هاڻي مال جون قربانيون به ڏيڻيون آهن، هاڻي جانين جون قربانيون به ڏيڻيون آهن، هاڻي الله جي رستي ۾ جهاد ڪرڻو آ. الله اڪبر. قربان وڃان حضور جي صحابه جي جواب تان. چوڻ لڳا سائين اسان اصحاب موسيٰ ڪليم الله ناهيون، سائين اسان اصحاب محمد رسول الله هون. حضرت موسيٰ ڪليم الله پنهنجي امت کي چيو ته هلو ته فرعون جو مقابلو ڪيون. امت چيو موسيٰ تون ۽ تنهنجو رب وڃي وڙهو اسان ته هتي ويٺا هون. موسيٰ تون ۽ تنهنجو رب وڃي وڙهو، اسان ته هتي ويٺا آهيون. هاڻي توجه ڪجانء، اي مديني جي مير جا غلام، وفادار، جانثار، سچا يار، چوڻ لڳا، فداک ابي و امي يا رسول الله صلي الله عليه وسلم، سائين اسان جو ابو توهان تي قربان، اسان جي امان توهان تي قربان، سائين اسان اصحاب موسيٰ ڪليم الله ناهيون، اسان اصحاب محمد رسول الله هون، سائين جيسيتائين جسم ۾ جان آ، سائين رت جو آخري قطرو موجود آ، سائين توهان جي اڳيان به وڙهنداسي، سائين توهان جي پويان به وڙهنداسي، سائين توهان جي سڄي به وڙهنداسي، سائين توهان جي کٻي به وڙهنداسي، سائين جيسيتائين جان ۾ جان آ، توهان جي ختم نبوت جو تحفظ به ڪندا رهنداسي، سائين توهان جو تحفظ به ڪندا رهنداسي. اڄ توهان به اهو واعدو دهرايو جيسيتائين جيئرا هون انشاء الله دين اسلام جي دشمنن سان جنگ جاري رهندي. مجاهد انشاء الله محبت سان چئو. اڄ واعدو ڪيو ته انشاء الله آل محمد جي عزت ڪندؤ انشاء الله. اصحاب محمد جي عزت ڪندؤ انشاء الله. اهل بيت محمد جي عزت ڪندؤ انشاء الله. اڄ مون سان واعدو ڪيو. ان صحابه جي محبت جي صدقي حق جي عالمن جي به عزت ڪندؤ. عالمن جو ادب ڪندؤ. عالمن جو احترام ڪندؤ. جيڪڏهن عالمن ظالمن جي مقابلي ۾ ميدان تي نڪرڻ جو حڪم ڪيو، اڄ مون سان واعدو ڪيو پنهنجن مٿن سان ڪفن ٻڌي ڪري ميدان ۾ نڪرندؤ. نعري تڪبير جمعيت علماء اسلام قائد سنڌ قدم بڙهاؤ قائد سنڌ علامه راشد قدم بڙهاؤ. پوء مون کي چوڻ ڏين، وو چاند جو روشن هوا بتها ڪي افق پر.